طيب، صباح الخير للجميع. نحن راح نبلش لأنه عملياً التسجيل بلش، وبفترض أنه صار في عنا عدد كافي لنكفي. الكل عم بيسمعني؟ تمام دكتور. طيب، كثير منيح كثير منيح. تبهولي شوي. نزولا عند رغبة البعض انه نحن عم ناخذ انه اكسليراسيون عادة عم تكون كونستانت، وعم بيكون عندنا موفمون ريكتيليني. اذا الموفمون ريكتيليني بتكون الآ، هي الآ تانجنسيال، والآ نورمال بتكون زيرو. وشفنا نحن بعض الحالات بالابسيس كيرفيلين لما بيكون عندي accélération عادة quelconque telle que l'accélération tangentielle AT est égale à une constante, mais puisque la trajectoire est curviligne et plus précisément circulaire, donc AT est constante, AT est constante et anormale existe. Donc nous avons examiné les deux cas, les deux schémas où A et dans le même sens que la vitesse, marat bi problème, ou fi anna problème tani kanet el a tangentiel kanet bi aks el vitesse ou kanet el mouvement uniformément décéléré. Bdi rja azakr kaman enno andi particularité enno bel mouvement circulaire et plus précisément au cours d'un mouvement circulaire uniforme, malgré que le mouvement est uniforme, le mobile admet une accélération toujours qui est l'accélération normale. Faisan, malgré que le mouvement est circulaire et uniforme, uniforme, tu en es immédiatement, la vitesse est constante et par suite, A tangentiel est égal à zéro. Malgré que A tangentiel est égal à zéro, c'est-à-dire le mouvement est uniforme, alors dans ce cas-là, le système admet une accélération qui est l'accélération normale. Et c'est une particularité pour le mouvement circulaire ou pour n'importe quel mouvement dans une courbure. Je ne sais pas si la circulaire est le mouvement dans une courbure. إذن في طلاب سألوني أنه أعطينا شيء problem يكون في الأ variable. طيب، فنحن أنا مبارح ركبت هالproblem قدامي، ركبت هالproblem قدامي. شايفين الproblem قدامنا؟ ميدو. طيب، راح ارجع عيده. يمكن الخط شوي هيك خفيف بسبب الضوء. هذا يعني بروبلم، اذا بدكم اول شيء راح اعمل الانونسي، يعني هذا انا عملته امبارح هيك بشكل انه تزبط الامور بسرعه. Étant donné les équations du mouvement rectiligne d'un mobile، اذا عندنا mouvement rectiligne d'un mobile sur un axe OX، طبعا ريكتيلين يعني بتكون على اكس معين، سميناه OX، فينا نسميه OY، فينا نسميه OZ، فينا نسميه نيمبورت كيل اكس كيلكونك، ا كونديسيون كو لو موفمون سوا توجور لينيير سور اون ليني. بيان، X دو T إيغال T3 سور 3، موان 3T2، بلوس 5T بلوس 1. Et comme vous voyez, X doit être désigné en mètres. X doit être désigné en mètres. Bien. Rien à tenir X en mètres. Awal soal hayda hayki yani la nfout bil jaw. Trouver la vitesse et l'accélération. Taban li baddou yktob hon, yktob enno. Trouver la vitesse instantanée ainsi que l'accélération instantanée. Yani V de T et A de T. وبعدين
étudier la nature du mouvement. طيب لنشوف هلا الـ nature du mouvement. عادة المو كلي بور لا ناتور دو موفمون هي الاكسلراسيون، هي الاكسلراسيون. التراجكتوار بيعطيني كمان فكرة، بس المو كلي بور اتوديي ان موفمون il faut commencer d'abord par l'accélération. Il faut voir l'accélération. طيب خلينا نشوف. Premièrement, trouver la vitesse et l'accélération. طيب هيدي الفيتيس لها شو هي؟ 3t2 sur 3 بيبقى عندي شو هي؟ t2 moins 6t، هيدي moins 6t plus 5، هاي plus 5. La vitesse, comme vous voyez, est égale à t2 moins 6t plus 5. Et c'est une vitesse instantanée et exprimée en mètres par seconde. Bien. Pour l'accélération, il suffit de faire la dérivée de la vitesse. La dérivée de cette expression de la vitesse, t2 tartini 2t, moins 6t dérivé la L absur, moins 6. Et c'est toujours en mètres par seconde carré. En mètres par seconde carré. Bien. Si je regarde attentivement l'expression de l'accélération, c'est une accélération en fonction du temps. فإذن مش مثل ما بقى يغلقوا الطلاب ويقولوا لي انه يلا تنحط الايكواسيون دو موفمون انه v ايجال at بلس v0 والx ايجال 1/2 at2 ما بعرف شو، ها هودي لمين؟ هودي للموفمون اللي بيكون عندها اكسلراسيون كونستانت. ici l'accélération n'est pas constante. طيب comment je procède dans ce genre d'exercice؟ Tout d'abord, à la sonne de partie 2, tout d'abord, étudions les variations de la vitesse. Étudions les variations de la vitesse. Quand est-ce que la vitesse est égale à 0? Ezabadkon, fikonotchoufo, pour t égale 1 et pour t égale à 5. فيكون تجيبوا الدلتا لهي الايكواسيون وتجيبوا ال T1 وال T2 او فيكم تعملوا شو طلعوا شوي الكوفيسيون لهم هن A بلس B بلس C ايجال A 0. اذا اول سوليسيون هو ال 1 والثاني هو C سور A يعني 5. Vous pouvez vérifier ça. Bien. فاذا la vitesse s'annule pour T ايجال 1 et T ايجال A 5. Pour l'accélération, donc AT égale à 0, c'est-à-dire 2T moins 6 égale à 0, cela veut dire que T égale à 3 secondes. T'as beau le choix, la haie de tableau, les sorts et demi. Alors, badiamel chi esmo, mette fonction mathématique, en te dressouha. L'effort, oui, zabat qu'on repère du temps. هيدي الاكسبرسيون دو لا فيتيس وهي الاكسبرسيون دو لاكسيليراسيون. هلا بتحطوا الفي بالاول بعدين الا او الا بعد الفي ما بهم. لكن شوازيسون دابور لا فيتيس. لا فيتيس اي نول بور تي ايغال 1 اي بور تي ايغال 5. طيب هلا لما بتكون الفالور دو تي كومبريز انتر 1 اي 5 بتكون نيجاتيف هون. اذا بتكون نيجاتيف يعني برات هيدا الاسباس بتكون بوزيتيف. فاذا لا فيتيس اي ا اون فالور نيجاتيف دون سو دون سيت ليميت دون سيت اسباس اي بوي لا فيتيس سرا بوزيتيف بور تي انفيريور ا 1 اي بور تي سوبيريور ا 5 طبعا فير لانفيني. هذا طبعا اتيود لوجيك يعني مش اتيود فيزيك. AT, l'accélération, elle est nulle pour T égale à 3. طبعا بتلحق الكوفيسيون اللي هي 2T moins 6 يعني هون بتكون نيجاتيف وهون بتكون بوزيتيف.
شايفين عم نرجع نستعمل شوية ماتيماتيك من أيام زمان، هودي أيام البكالوريا، فبنا نرجع كمان نشوف. نحن شفنا بالكور أنه le produit de A scalaire V nous donne la nature أو nous donne des connaissances sur la nature du mouvement. Pour cela, dans cette limite, c'est-à-dire pour t inférieur à 1, la vitesse est positive et l'accélération est négative. Donc le produit de ces deux signes nous donne un signe moins. C'est-à-dire pour t inférieur à 1, le mouvement est décéléré. Al, bayanit. Pour t entre 0 et 3, bihaida l'espace moins par moins, ça fait plus. Pour t est limité entre 1 et 3, pour t est limité entre 1 et 3, le mouvement est accéléré. De la même façon, ici, décéléré, pour t entre 3 et 5, et au-delà de 5, c'est-à-dire pour t supérieur à 5, donc le mouvement est accéléré. Par cette procédure mathématique, nous avons déterminer les valeurs du temps pour lesquelles le mouvement elle est accéléré et le mouvement elle est retardé. Fazan, dans ce cas-là, je peux dire que nous avons étudié ou bien étudié la nature de ce mouvement ou du mouvement de ce mobile. Fazan, Heidi, مثل تعطينا فكرة انه هيدي الكال اللي طلعت معنا شو بتفرق عن غيرها. جو ريبيت انه هيدي الاكسيليراسيون اللي قدامي هي فاريابل بس برجع بقول يا شباب شغلي اساسيه انه انا اخذت الموفمون هون اخذت الموفمون سور لاكس دي زيكس. اسمعوا شو عم بقول، كل موفمون شوازي سور لاكس دي زيكس on dit que ce mouvement est un mouvement à une seule dimension. اللي بده يكتب يكتب شو عم بقول لانه بدي احتاجهم لهودي لبعدين. إذن لما بتكون الموفمون étendu quel que soit t sur un seul axe donc le mouvement est unidimensionnel ou إذا بدكم منقول le mouvement est accompli à une seule dimension. Pour le mouvement plan ما معنا نحن exercices كان فيهم le mouvement كان était plan. Pour le mouvement plan يعني عندي deux axes اللي هن الx والy اللي هن الx والy. Dans ce cas-là, le mouvement est accompli ou est fait à deux dimensions. Deux dimensions, les dimensions de x ou dimension de y. Dimension de x ou dimension de y. Bien. Faisan, طبعاً le mouvement dans l'espace, لما بيكون عندي trois coordonnées, يعني x, y et z. بتصير الموفمون بنقول عنها 3 ديمونسيونيل. اول وحده كانت مونو ديمونسيونيل او اوني ديمونسيونيل، والثانيه بي ديمونسيونيل، والثالثه هي 3 ديمونسيونيل موفمون دون ليسباس. هلا اللي بده هيك يتسلى، في عنا بالتيوري دو لا ريلاتيفيتي، هيدي ما بعرف انتم ما بتشوفوها بالفيزيك عنا، لكن في variable رابع هو temps، يعني temps، le temps se dilate et s'allonge. Pour cela, on dit que l'espace est quadridimensionnel. يعني في عندي أربعة variable اللي هن x, y, z et t. نحن اليوم لنرجع لشغلنا هون. نحن اليوم اشتغلنا بلحظة لكفي. اشتغلنا بشغلة acceleration
variable, mais cette accélération variable est étendue sur une seule dimension. طيب مين بده يحكي؟ بس مين اللي انقطعت عم لك يحكي؟ مين سألتني؟ أنا تاتيانا، فيك فيس ترجع تعيد الدو؟ الدو، شو هو الدو؟ يعني ناتشور لحظة أنا وين نحن؟ الدو يعني هون لتود دو لا ناتور دو موفمون مش هيك؟ إيه نعم. طيب قلنا نحن مرة الماضية أنه سوكي كاركتريز أن موفمون سي لو برودوي سكالير دو أ سكالير في. طيب لنشوف يعني إتيديون le signe de ce produit A fois V. A de T fois V de T. جبنا ال A de T وجبنا ال vitesse. أول شيء أخذت ال vitesse. شفت أنه هاي ال vitesse est égal à 0 pour T égal 1 et pour T égal à 5. طيب. La vitesse s'annule. Quel est le signe de la vitesse en fonction du temps? تعرفوا انتو اخدين بالبكالوريا اخدين شيء اسمه ترينوم دو سكوند ديغري وهذا ترينوم دو سكوند ديغري pour étudier son signe je prends tout d'abord ou je détermine tout d'abord les valeurs qui font annuler ce trinôme qui sont maintenant 1 et 5 et dans l'espace entre ces deux points ou ces deux temps, le signe de ce trinôme sera contraire de A. Yani A est le coefficient de T2. A égale 1, donc ce coefficient est positif. Donc le signe va être négatif. Il y a des étudiants يعني أولادي مرة الماضي قالوا لي في طريقة تانية عم بيتشاطروا علي أولادي عم بيقولوا لي في طريقة أسهل فقلت لهم أنا ما بدي أخدها بدي أخذ هاي الطريقة اللي حافظها لما كنت طالب أنه بين الآن والسنك لما بيكون كومبري أنتر آن إي سنك دونك سي كونترير دو آ أنا بعدني حافظ كلمة كومبري كون هالقد هذه اللي بعدني حافظها من لما كنا من عمركم. إذا هون صار الترينوم A un signe négatif et au-delà de cette limite صار في عندي هيدي الفيتيس هون بوزيتيف وهون بوزيتيف. هذا بالنسبة للفيتيس. Pour l'accélération, je vois que cette accélération s'annule pour t égale à 3 secondes. طيب هون مثل ما بتاخدوها أنت بتكون هيدي دو تي موانز 1 بوزيتيف لورسكو تي اي سوبيريور ا 3 اي دو تي موانز 1 اي نيجاتيف لما تكون انفيريور ا 3 جو في الور لو برودوي بلس بار موان سا في موان لو موفمون ديسيليري بور سيت انترفال دو تان يعني انتر لانفيني اي 1 اي انتر 1 اي 3 ce produit est positif, alors le mouvement est accéléré. Je répète, c'est dans les limites de 1 et 3. Et pour 3 et 5, moins fois plus, ça fait moins. Donc le mouvement est décéléré pour cette limite. Et ici, est accéléré pour T est supérieur à 5 secondes. Donc nous avons terminé une étude largement suffisante pour ce mouvement de ce mobile. J'espère que ça soit clair pour tout le monde. طيب شغله الثانيه اللي عندنا اياها نحن دكتور نعم دكتور مين اللي عم تسال بس عم يشتغل على الباقي تعلي صوتك الله يخليك لحظه شوي لحظه نحن بس عم نعم تفضلي عم نشتغل على الفي اكس بهيدا الكا ايه اخذت الموفمون سويفون لاكس ديز اكس حتى نسهل الموضوع لانه اذا بدي اخذها بطريقه ثانيه بدها تتعقد الامور شوي
فمنشان هيك عم نعطي نحن يعني أول شيء introduction pour fixer les idées. يمكن بعدين نصعبها عليكم، منشوف حسب الوضع. طيب دكتور. نعم. فيك هيدا الاكزرسيس تحطيه على الفايلز حتى انه اذا بدنا نرجع ندرسه؟ تكرموا، اهلا وسهلا فيكم. دكتور عندي سؤال صغير. تفضل. بتاءت جال اتروا بيكون هون بس الموفمون بيكون يونيفار لانه الاكسلراسيون بتكون نول. فور تي ايجال تروا. بور تي ايجال تروا وين؟ ايه هون، لكن انتبهوا شوي، انتبهوا شوي. والله توقعت حدا يسألني هيك. ليكو هون طلعوا شوي. La vitesse s'annule pour t égale 1. يعني هون ما بقى فيه يقول انه la vitesse est nulle، معناتها انه صار في je peux déduire des résultats من هون من t égale 1 و t égale 5. Ainsi pour t égale 3. C'est juste dans ce point limite, dans ce point limite, pour t égale à 3, c'est là où l'accélération s'annule. يعني إذا بدكم أنه كل هذا الدومين الأكسيليراسيون إذا بدكم إي نيجاتيف، الأكسيليراسيون إي نيجاتيف، وكل هذا الدومين عم تكون الأكسيليراسيون بوزيتيف. En un point donné, on ne peut pas déduire un mouvement. انتبهوا. On ne peut pas déduire un mouvement. لأنه هذا البوان physiquement ça ne constitue rien. يعني مش من البوان je peux déduire des résultats physiques. تبعنا هيدي الفكرة. طيب فإذا اللي بيكون عندنا تفضل مين معي؟ وينو؟ الدكتور رفعي بس يمكن مش مبين عندي. مين أنت، رضوان ولا شو؟ إيه دكتور. تفضل. دكتور بس بالكور نحن حتى نجيب نعرف الناتور دو موفمون كنا نطبق اس كالير في بس اون فيكتور، هوني مش فيكتور كمان فينا نستعملها؟ كمان فيك تستعملها لانه ما في اثنيناتهم صاروا عندك اتوندو سور سور ان سول اكس. يعني هون اذا بدك انتبهوا شوي، انتبهوا شوي. اذا بدك بهيدي اللي مرقته هون انه انتبهوا للي بدي اقوله، انتبهوا للي بدي اقوله. بهذا الوضع نحن كتبنا الـ R2T والـ V2T كتبناهم سو فورم الجبريك. انتبهنا؟ كتبنا الـ A هون سو فورم الجبريك والـ V كمان سو فورم الجبريك لأنه لا كتبناهم سكالير. هودي منهم سكالير. ليش منهم سكالير؟ لأنه كانوا عم بقراهم وين كانوا بوزيتيف وين كانوا نيجاتيف، ولنن كانوا فيكتور. ما كتبتهم فيكتور لأنه إذا بدي أكتب فيكتور إلفو أنترودوير لانجل أنتر لدو. فهذا اللي بدي أقوله. حطوا لي عنكم ملاحظة، هذه كان لازم حطها على الرسمي. أنا ذكرتني هلأ بهذا السؤال أنه A2T et V2T sont deux valeurs algébriques ou deux valeurs exprimées algébriquement. طيب في عندي تريس الخوري رفع ايده. بونجور دكتور. بونجورين على الطريقه اللبنانيه. يلا. كان بدي اسالك، نحن التابلو هون عملناه تنعرف تنعرف الناتور دي موفمون، يعني نحن بس بدنا نعرف ناتور دي موفمون فينا نستعمل هيدا التابلو؟ بالضبط بالضبط. لانه انا شو بدي البرودوي دو ا دو تي فوا في دو تي، لانه سو برودوي نو رانسيغني سور لا ناتور دي موفمون تو سامبلومون. دكور ميرسي. طيب ريبرونو نوتر ترافاي. يلا passons maintenant. بس دكتور انا عندي سؤال رفع ايدي من نص ساعه. يعني لك انت مظلوم، انت مظلوم ومستهدف. مين انت؟ انت دانيال. تفضل. يا مسيو دانيال. اول شيء يعطيك العافيه. الله يعافيك، طول عمرك حبيب. بس مش ما فهمت انه كيف ممكن يكون ديسيلري يرجع يصير اكسيلري، يرجع يقلب يرجع يقلب، هاي ما فهمتها. لك
انه مرات لما بيكون عندي فالور نيجاتيف او اذا بدكم اون ديكرواسونس دو لا فيتيس، توصل مرحله بتصير الفيتيس زيرو وبترجع بتقلع كمان. فبتصير هاي بالسياره انه في عندي ديكرواسونس دو لا فيتيس jusqu'à une vitesse nulle et au-delà cette vitesse augmente progressivement. Donc يعني عم بيمشي ويرجع يوقف ويرجع يمشي ويرجع يوقف. هاي اسمه موفمون كيلكونغ، موفمون كيلكونغ. يمكن طلع انتبهوا شوي يا شباب، يمكن هيدي الناتور دو موفمون اللي انا اعطيتكم اياها يمكن ما تكون موفمون ريال، تبعنا ممكن ما تكون موفمون ريال، ممكن تكون موفمون اذا بدكم فيرتويل، مي ليتود دو سو موفمون سو في دو سيت فاسون. طيب ايمان طاهر. دكتور بالنمرو 20 طلعنا الايكواسيون للتراجكتوار، طلعت معنا اي ايتيغال 4 زد كاري اي اكس ايتيغال 1، 4 زد كاري اي اكس ايغال 1. ايه لا كيستيون، يعني هو التراجكتوار هو عم يمشي على البرانش بارابوليك وعلى الدروات الديكواسيون اكس ايتيغال 1 اكزاكتومون. شوفوا شوي، لحظه شو قلتي، عيدي شو قلتي، انه لا دروات على... لا هيدي دون لو بلان زد ايغال 1 او اكس ايغال 1 ما بعرف، هيدي منا دروات بالاسباس. هي اكس ايغال 1 ولا زد ايغال 1؟ x ايتيغال 1. فاذا صار في عندي بارابول ديكواسيون زد او اكس ايغال ما بعرف شو دون لو بلان ديكواسيون اكس ايغال 1، تبعنا. فاذا اكس ايغال 1 كونستيتو اون ايكواسيون دون بلان دون لسباس، تبعنا. يعني بتطلعوا مش موجوده البلان الموفمون دون لو بلان ايغريك او زد، لا موجوده بالبلان اكس ايغال 1 كي اي باراليل او بلان ايغريك او زد بس ا اون ديستانس ايغال ا 1. طيب خلوني كفي لكن ماشي الحال هيك عم أوكي. يا شباب اسمعوني شوي، عم تفهموا اللي عم بحكيه؟ يعني في حدا قطع الإرسال معي وفل وبلش يشقع لي شو مكان، والله ماشي حالكم؟ بيهمني أعرف ماشي حالكم. ماشي الحال. وي دكتور ماشي. طيب بس دكتور في عندي شو عم تقول، احكي لنشوف شو قلت. فيك ترجع تعيد لي هالنوسيون اللي قلت انه بيكون بالبلان زد باراليل ا اكس او واي؟ ما فهمتها كثير. في طالبة قبل شوي قالت انه في عندي ايكواسيون زد ايكواسيون ايغريك بتطلع شيء ان فونكسيون دو زد او زد ان فونكسيون دو ايغريك افيك اكس ايغال 1، افيك اكس ايغال 1 توجور، يعني عملت ريلاسيون انديبوندون دو تان انتر ايغريك اي زد اي اكس ايغال 1 اي توجور كيلكو سوا تي. Cela veut dire physiquement que le mouvement est parabolique, et c'est un des paraboles, est parabolique dans le plan de Y et Z, dans le plan de Y et Z, parallèle au plan Y au Z, mais ce plan voulu est un plan d'équation X égale 1. فإذن البلان ديكواسيون إكس إيغال 1، كلمة إكس إيغال 1 بالإسباس سيت أون إيكواسيون دون بلان. جو ريبيت سو بلان إي باراليل، سو بلان إي باراليل أو بلان إيغريك أو زد. طيب في عندي مين؟ إليسا شيمي أو إليسا شيمي، هاتوا لنشوف. مش على السمع. طيب خلونا نكفي، رح ارجع ل الاكزرسيس اللي كانوا قدامي امبارح
لحظة شوف شو بعد عندي أنا من الإكزرسيسات اللي كان بدها حل. طيب قول شوي، نحن آخر إكزرسيس عنا شو حليناه؟ شو كان رقمه؟ كان الفنتنف. فنتنف. قلت لكم يا شباب، قلت لكم أنه نحن بدنا نحل إكزرسيس، وقلت لكم عنه هذا النميرو دو، قلت لكم اتركوا لي اياه لبعدين تبعنا. ليش؟ حتى ما نغلط بقصة الفاريابل والكونستانت، رح ارجع له. اذا هلا انا بدي حل هيدا النميرو دو، هيدا النميرو دو. خلونا نقرا الاكزرسيس، خلونا نقرا الاكزرسيس. اون كوردوني كارتيزيان، اذا عرفنا نحن وين بالكوردوني كارتيزيان. Le vecteur vitesse et le vecteur accélération d'une particule sont donnés à un instant donné. يا شباب هودي à un instant donné. يعني كان الفيكتور فيتس وكان الفيكتور accélération هن فونكسيون دو تان، peu importe. Ce n'est pas mon affaire. لكن à un instant donné, nous avons trouver que ce vecteur vitesse est là et ce vecteur accélération est aussi, il est là. Donc, ce sont deux vecteurs de V et A à un instant donné. يعني مثل كأنه لكم، مثل كأنه في mouvement قدامكم، وجينا نحن بلحظة معينة صورنا المouvement. طلع عندي بلحظة معينة في vecteur vitesse وفي vecteur accélération. تبعنا؟ طيب، à partir de cela, à partir de cette particularité liée à un instant donné, déterminons les composantes tangentielles et normales de l'accélération, ainsi que le rayon de courbure ρ de la trajectoire. Faisons chou baddijib, à cet instant, à tangentielle, à normale et le rayon de courbure. طيب شو قصتنا هون؟ عندي ال V وعندي ال A. طيب هيدي ال A direction quelconque، هيدي ال A مخبية شغلتين، هني شو؟ ال A tangential وال A normal. طيب ماشي الحال، بالنسبة لل vitesse، ال direction de la vitesse هو direction لمين؟ ال direction لمين هو direction لل vitesse؟ هو الديريكسيون لا تانجنت دو لا تانجنت على التراجكتوار. طيب يعني معناتها على الديريكسيون دو في سو تروف لو تيرم دو ا تي اللي هو الاكسيليراسيون تانجنسيال. طيب هون انا بدي استخدم بروبريتي من البرودوي سكالير. شو هي؟ شو بيقول البرودوي سكالير؟ طلعوا شوي هون. البرودوي سكالير هودي مثل ما قلت لكم ان انستان دوني. لكن طلعوا شوي هون. لما بقول ا سكالير في، شو بيساوي ا سكالير في؟ بيساوي البرودوي للاول ضرب الثاني ضرب الكوسينوس للاول للالفا بين اثنين. طيب ال ا ملتبلي بار كوسينوس الفا اللي هي ما غير شو؟ الـ AT، هي الـ AT. فإذا A سكالير V هي بالحقيقة AT ملتبليه بار V، يعني لو موديل دو AT ملتبليه بار لو موديل دو V. فإذا شو صارت الـ AT؟ هي A سكالير V ديفيزي بار V. A سكالير V ديفيزي بار في. طيب لاجي للبرودوي سكالير، شو بيطلع عندي انا هون بهالبرودوي سكالير؟ ما كل برودوي سكالير بيساوي اكس 1 اكس 2 بلس اي 1 اي 2 بلس زد 1 زد 2. شايفين لما قلنا لكم اول ما فتوا لعنا انه راجعوا لنا البروبريتي للفيكتور؟
هودين عم نعوزن. الموديل دو في هيدا الفيكتور فيتاس شايفينه هذا الفيكتور فيتاس جيبوا لي الموديل اللي هي 16 + 4 + 9. اذا بعمل كالكول من هون بيطلع عندي شو انه من ورا هيدي بيطلع الاكسبرسيون دو ا تانجنسييل. تبعنا بيطلع عندي اكسبرسيون دو ا تانجنسييل. طيب بالنسبه للانورمال، الانورمال ما في اول في 2 سور رو لانه ديجا سئلنا عن شو عن الفالور تبعت الرو، فاذا ما بيمشي الحال من ورا الشمال اللي هو في 2 سور رو. رح يطلع عندي انه الأ نورمال هي راسين كاري للأ دو موان أ تي أو كاري. يعني الحقيقة هو اللي عم جيبه هو هي الأ إن. أول شيء بجيب الأ، الأ إن طونك فيكتور في جيبها اللي هي موديل راسين كاري دو 9 + 25 + 36. جبت الموديل لإلها طلعت هاي الفالور بحطها بقيمتها، إنه الأ إن بحط الأ بقيمتها والأ تي جبتها بيطلع AN égal 8.33. Ensuite, je cherche ou je déduis le rayon de courbure. Rho est égal à V carré sur AN. Donc, V carré, il y a 29 sur etc. Donc, 3.48 mètres. Le rayon de courbure s'exprime en mètres. Et de cette façon, je détermine tous les éléments de l'accélération, que ce soit tangentielle ou normale. شوفوا كل قصة البروبلم هي بكلمتين. هي شوفوا شوي. En effet, لك شو كتب لكم أنا. En effet, AT est la projection de A sur le vecteur V. Je répète. AT, c'est la projection de A sur le vecteur V. لأنه الـ AT والـ V هني مع بعض وينهم اثنيناتهم على direction de la tangente. أكتب لكم أنا كي هي la direction de la tangente. فإذا A scalaire V est égal A fois V fois cosinus alpha se produit A fois cosinus alpha هو AT اللي هي البروجيكسيون للفيكتور A sur le vecteur vitesse, ou si vous êtes sur l'axe du vecteur vitesse. Faisan, haydi bitla anna. Smaouni chouai baddi oul, chi teni hon bihal khsous. Kamen baddi zakirkum. Illi nesi bannan zakir. Chahou il produit vectoriel. A quoi t'égal le produit vectoriel de deux vecteurs? Hou il awal darb teni darb cosinus alpha. Ktir mnih. تعرفوا هيد نورم للأول نورم للتانية ضرب كوسينوس ألفا. الشغلة التانية بيساوي كأن كوردوني كارتيزيان X A أو يعني X A X 2 plus Y 1 Y 2 plus Z 1 Z 2. هاي شغلة تانية ها لازم تعرفوهم، واللي ما بيعرفهم بده يروح يسلم حاله لأقرب مخفر للشرطة. فإذا ثالث شغلة بدي أقولها، هيدا اللي بدي أقولها، وإذا نسينا اكتبوها، إذا نسينا اكتبوها، إنه le produit scalaire de deux vecteurs le produit scalaire de deux vecteurs est égal à la au produit du premier est égal au produit du premier par la projection de l'autre sur lui. Yani, je répète, le produit scalaire de deux vecteurs représente le produit du premier vecteur, le produit de V, multiplié par la projection de l'autre hand sur lui. Tabana yani la projection de A sur V طلعت معي شو AT. هيدي بدنا نستخدمها من وقت لوقت لانه هيدي
من ضمن الشغلات اللي عم نحتاجها بالمات، من المات يعني للفيزيك عم نحتاجها، مضطرين عليها. ف هي يعني هيدي خلصت لنا بروبلم طويل عريض، انه البرودوي دو ا سكالير في هي البروجيكسيون دو ا سور في فوا في، هذا معنات كلامي كله سوا. Je répète, A scalaire V, c'est le produit de A sur produit de A projeté sur V, AT, multiplié par V. هاي. لما كتبناها انتهى البروبليم، لأنه لاحظين البقية أنتم بتعرفوهم كلهم هود. تبعنا؟ فإذا النوسيون هيدي une des propriétés du produit scalaire nous a sauvé de cet exercice. دكتور. Bien. Oui. نحن هاي السنة على طول رح ناخذ ال V tangent. ال V tangent، ال V لأنه ما بتكون ال V إلا أنها tangent. تبعنا؟ ما ممكن تكون ال V إلا tangent. لكن يا شباب، ما حدا يقول لي في كومبوزونت نورمال دو لا فيتيس. تبعنا؟ ما حدا يقول لي في كومبوزونت، لانه هي سيت اون فوت دو برينسيب. لك الي من اول ما بلشت انا وقت بحالي من شانكم انه الفيتيس هي على التانجنت. خلص فيتيس هي على التانجنت. وحياه شو بدي اقول لكم، انه بكره رح يقولوا لي انه الفيتيس محموله على النورمال. بسيطه. على كل حال، هذا رضوان اللي حكي معي. دكتور؟ لا دكتور. نعم. أنا عندي سؤال تاني إذا تريد. لا خلي الدور لغيرك يا رضوان. دكتور ما سألت أنا بعد. شو اللي ما فهمته؟ دكتور أنا ما سألت بعد، كان في شاب تاني عم يسأل. طيب شو بدك احكيني؟ دكتور لو هيدا الريلاسيون تبعت الفي والآ مش عطينا إياها أدوني أنستان، كنا بنرجع منطبق الأتونجنسير هي ديريفي دو موديل وهودي القصص؟ بالضبط. ايه اكيد اكيد. أوكي. طيب نغم حسون، مين نغم؟ تفضلي. بروجيت الأ بروجيتي سور في، قصدك الأ تي؟ اكزاكتومون. ميرسي دكتور. طيب اذا سي كي نوز انتريس مانتينون، نحن خلصنا هيدا الاكزرسيس، لنشوف بعد عنا شو ممكن نعمل. بتمنى يا شباب انه تكونوا عم تفهموا كل شيء عم نحكي نحن، لانه يعني هلا بس الموفمون بوندولير اللي هي اس ايتيغال ا سينوس اوميجا تي والآ كوسينوس اوميجا تي، هودي ما اشتغلناهم نحن. ها هودي ما اشتغلناهم نحن. طيب دكتور تفضلي. عندي كيستيون. نحن حطينا كوسينوس الفا لانه الاتي هي دو ميم سونس كو في، صح؟ ايه. وين هذه باي حاله؟ هلا وقتها اخذنا انه اف سكالير في هي تطلع بارفي بار كوسينوس الفا، صح؟ صح. اوكي. لانه الاتي هي دو ميم سونس كو في. شوفوا شوي، بدي ارجع عيد. لما حطيت هذا البرودوي اللي هي ا سكالير في، كتبت البرودوي سكالير اللي هو ا سكالير في سو فورم الجبريك، يعني كتبت الا الجبريك وكتبت الفي الجبريك. يعني لما بقول الجبريك، لما بقول الجبريك معناتها انه ال بو سوبورت سا فالور بو سوبورتي اون فالور بوزيتيف اي اون فالور نيجاتيف. فاذا دون سو كالا جي اوفير توت لي بوسيبيليتي، توت لي بوسيبيليتي سون ديسپونيبل. Le produit, quand est-ce que le produit scalaire est positif, quand est-ce que ce produit est négatif. Donc ça nous donne une idée sur ce travail. Je suis en train de me faire un peu de physique. Je suis en train de me faire un peu de physique.
خليها تريحنا على الهواء إذا بتريدوا، لأنه مش مسكر الميكرو كيني. طيب رفع مطر، مطر وين مطر؟ رفع إيده. دكتور فضلي. نحن بالكور أخذين عن الفيتاس أنجولار والأكسيليراسيون أنجولار، نحن مسؤولين عن إيه بس هودي ليكو ما رح أشتغلهم هلأ، رح أشتغلهم بدرس الروتاسيون. جهزوا لي حالكم لدرس الروتاسيون، لأنه درس الروتاسيون ça fait une partie fondamentale de notre travail. طيب شوفوا شوي، أنا بدي أرجع هون أعمل شوية ريفيزيون. برجع بقول بالنسبة للموفمان أكسيليري والموفمان ريتاردي، هودي مثل ما قلت لما بيكونوا uniformément بيكون الـ A constant، AT constant etc. وبنفس الوقت لما بيكون عندي موفمان uniform بدنا نشوف شو بيطلع معنا. هلا كل شيء له علاقة بالموفمان ريلاتيف هو عمليا مش مطلوب، كل شيء له علاقة بالموفمان ريلاتيف هو مش مطلوب. هلا يا شباب في عندي أنا حل. شوفوا شوي، بدي وقف عندكم هلا شوي شي دقيقتين، وبدي طلع لي شي دورة أو دورتين لنبقى نحل منهم اللي بنقدر عليه بحسب اللي أخدينه. فيكن أنتوا تبقوا شوي هون على السمع معي، فيكن تبقوا شوي على السمع معي لحد ما أنا طلع اللي لازم طلعه بهيدا الاتجاه، ماشي؟ طيب أنا راح أرجع بعد شي 3-4 دقايق وراح يكون معي دورة أو دورتين بهيدا الموضوع. خلوكم معي على السمع وما حدا يغيب. خلال 5 دقايق أنا راح أرجع. معك دكتور.